احمد، مرچی من باز خوشاں۔ منی برات پیداکیں۔ من اے فکر نہ کتا، وتی وانگا مکمل کن، پدا ملکا کیتیں۔ روچ انچو تیز گوزگا ایں۔ منا یاد ایں پیسر 5 سال ءَ شاہد پشتا نشتہ گریوگا ایں، نہ لوٹی روتیں۔ تو آئی ءَ زور راہ دئیگا ات ئے، آئی سرا جاک جنگا ات ئے۔ مرچی 5 سال ءَ بعد پدا پیداگیں، تو انچو خوش ئے۔ آ پیسر 5 سال ءَ ہچ نہ بیتا۔ انی آیا میڈیا توکا ایم ایس کتا، سمجھداریں، عزت سرا خبری کن۔ او منی کارباراں ہمے سنبھالی، او ما کینیڈا رواں۔ تو گنوک ئے؟ اے کارباراں یل دئے، ڈن ملکا روئے؟ پیسہ منی جان، پیسہ۔ اگہ منی دست ءَ، من ہرچ مزنیں ملکے ءِ واسطہ یک آفسے بوتکگا۔ پیسہ ہر چیزے، آرام و سکون نہ نا۔ زندگی ابھی آرام لوٹے، سکون لوٹے۔ اے درو کتابی خبراں۔ سکون ءَ چہ آرامی ءَ لاپ پر نہ بی۔ تئی روگ ءَ رند سجیں کاربار ءَ ہما سنبھالی، اے گپ راست انت؟ ہو، من گوشتہ، بلے من اے نزانتہ بیتہ شاہد پیداکیں۔ انی منی کارباراں شاہد سنبھالی۔ اگاں شاہد اے کارباراں درستاں تئیگا سنبھالگ ءَ انکار بکنت گڑا؟ شاہد شر زانتیں، منی ہبر ءِ نہ گرگ ءِ سزا چی انت؟ اکرم بھائی، نبیل سر عمان چھوڑ کے جا رہا ہے۔ نبیل سر عمان چھوڑ کے جائے گا تو ہم اس دفتر میں کام نہیں کرے گا۔ نبیل سر کا جیسا کفیل ہر کسی کو نہیں ملتا ہے۔ کیا بولتے ہیں آپ؟ میں بھی یہی سوچ رہا ہوں علاؤالدین، عادل صاحب اچھے آدمی نہیں ہے، غریب آدمی کا عزت نہیں کرتا ہے۔ کل ہم کو بھی بہت ذلیل کیا عادل صاحب نے، جی کرتا ہے مکا ماروں۔ چپ ہو جاؤ، چپ ہو جاؤ، وہ لوگ آ رہا ہے۔ السلام علیکم۔ ہاں بھائی، کیا ہو رہا ہے؟ ایسے فارغ مت بیٹھو، عادل صاحب آ رہے ہیں، چاہے کوئی چائے وائے کا بندوبست کرو۔ اے باقی کمو روچے خبریں۔ و نبیل روگی ڈن ملکا۔ رندے دئیں بزنس منی بینتے۔ و رندا ہرچی تو لوٹے، ہما بیتے۔ و آئل کمپنی ہلاپا من وتی درائیں پیسہ لگائیناں۔ بے فکر بہ بئے، رندا اے کمپنی خلاص بند بیت۔ انچو کہ گوشنتے، شریں کارے لاپا دیر نہ لوٹی۔ اوکے گڑا، شپی ملے۔ اے انگا ہم دے؟ من چیک کناں۔ تم ادھر کیا کر رہا ہے؟ پہلے سے ایک آدمی ادھر ہے۔ تو جا اپنا کام کر۔ نبیل سر نے بولے آفس میں بیٹھنے کے لیے۔ نبیل سر گیا ہے ایئرپورٹ شاہد بھائی کو لانے کے۔ شاہد بھائی کو؟ یہ چی بکواس کنگے؟ اے صحیح گوشگ ءَ۔ نبیل صاحب ءِ کستریں برات شاہد پیداکیں۔ نبیل صاحب ہمے گپ گوں من نہ کتا؟ منا انچو لگگ ءَ کہ نبیل صاحب وتی درائیں بزنساں شاہد ءِ دستا دئے او وت ڈنا ملکا رو۔ اے ناممکن ایں سامر، اے ناممکن ایں۔ اے بزنس ءِ واسطہ من وتی شپ روچ کتگاں و روچ شپ کتگاں۔ رندا کہ شاہد ریڈی بزنس زیری نندی ادا؟ اے ناممکن ایں۔ شاہد، چے حالیں، جوڑ ئے؟ چطور بیتا تئی سفر؟ چطور بیتا تئی وانگ؟ الحمدللہ احمد، ما وش اوں۔ شما چے حالیں؟ شما جوڑ ئے؟ مئے واللہ حال برابر ئے، ٹیٹ ئے۔ چونیں ملک؟ ملک وش ئے، یکے سرے ملک۔ دگہ لالا تئی چے حالیں؟ الحمدللہ، تئی وانگ چون بیتا؟ الحمدللہ لالا، وش ایں۔ ما وتی وانگ مکمل کو۔ تو چے بکن؟ من ادا دیما کم کیر کن، منا کارے ہستیں، ما رو رندا کائیں۔ شاہد، گڑا ما رندا کائیں، منا کارے گوں ترا ہستیں۔ اوکے، شر، شر، انشاءاللہ ملاں۔ یلا وش ئے احمد۔ یلا وش ئے۔ برو تو دارو یلا۔ بیا دیما۔ شاہد بھائی۔ علاؤالدین بھائی، کیسے ہو؟ الحمدللہ، ماشاءاللہ، آپ کتنے بڑے ہو گئے۔ وقت کے ساتھ انسان بدلتا ہے میرے بھائی۔ اور کیا شاہد بھائی، اور اکرم بھائی، کیسے ہو؟ 5 سال میں بہت بدل گئے۔ آپ ویسے کی ویسے ہو، آپ دونوں بالکل نہیں بدلے ہو۔ اور ٹھیک ٹھاک سب؟ سب ٹھیک ہے۔ ارے باز وش بنائینتا ماشاءاللہ آفس۔ ہاؤ، اے آفس تئیگیں، تو ادا نندے۔ تو؟ ما رواں کینیڈا ءَ۔ مئے ایجنسی ءَ انٹرنیشنل لائسنس ملتا۔ یک آفس آنگو بوجیں، دیمترا نیویارک ءَ بوجیں۔ Welcome, welcome, welcome. شاہد، شاہد۔ چے حال ایں؟ الحمدللہ، تو چون ئے؟ طبیعت وش ایں؟ الحمدللہ، تو چون ئے؟ جوڑ ئے؟ دگہ چے حال ایں؟ الحمدللہ، وانگ تئی چون ایں؟ الحمدللہ، درا وش ایں۔ الحمدللہ۔ سارا چے حال ایں؟ برابر۔ جوڑ ئے؟ طبیعت وش ایں؟ دگہ جوڑ بوتگ ئے؟ الحمدللہ۔ عادل برات ماشاءاللہ زنڈ بوتگ ئے۔ ورگ مرگ برابر جنگ ئے۔ خدا شکر ایں۔ بلا پاک۔ چلو چائے مائی بندوبست بکن، بیا۔ لالا، ما میڈیا توکا ایم ایس کتا۔ انی ما لوٹاں ایم فل ءِ تھیسز ءِ واسطہ وتی پیپراں سبمٹ کناں۔ بس یاں شاہد، چنچو دگہ وانے؟ من ترا آلریڈی یک رننگ بزنسے دیگا۔ و سیم بزنس ءَ ما ڈن ملک ءَ شروع کنگا۔ آنگو من چلائیناں، تو ادا چلائین۔ لالا، منی پلان دگہ چیزے۔ مرچاں میڈیا ءِ زمانہ ایں۔ مارا ضرورت ایں ما میڈیا ءِ ذریعہ پورا دنیا توکا وترا انٹروڈیوس کناں۔ ما انوں اے ملک ءِ واسطہ یک میڈیا مین ءِ وڑا سوچگ ءَ آں۔ ما بزنس مین ایں۔ تو پیسرا شے گپا گوش بدار۔ بگوش۔ ما نی ملک ءَ آتگ اوں صرف وتی واسطہ، تاکہ ما اے ملک ءِ خاطر یک میڈیا کمپین ڈیزائن کناں۔ اے ملک ءِ کونیں تاریخی جاگہ، آوانی معلومات لوٹاں مچ کناں اور ایشی پورا دنیا توکا ما انٹروڈیوس کناں، تاکہ ایشی ٹورزم توکا اضافہ بی۔ اے مئے کار نہیں، اے کار توکا ما ایکسپیرینس نیست ایں۔ مرچی نیست ایں، باندا بیت ایں۔ نہ، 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 نوکیں کار ءِ توکا منا دخل مکن۔ نوکیں کار ءَ تہا چی خرابی ہستے؟ کے دارتش؟ ما ہست نا۔ تو چی برات ءَ نیلے کہ ہر کسی لوٹی بلی کنتی، نوجوانی نمنا کار لاپا اوشتگ نہ لوٹی۔ شر، اگاں شاید تو منی کار وارا نہ سنبھالے، وتی سجہیں پیسے پٹرولیم کمپنی انویسٹ کناں۔ لالا، ما چے چوشیں کارے نہ کناں کہ آئی ہمیشہ بچلی۔ اے تیل مرچی ہستے، باندا نیستے۔ دنیا توکا مزن مزنیں ملک درا ٹورزم ءَ دیما کارگا، ایشی توکا انکم بھی باز ہستے۔ ما میڈیا استعمال نہ کناں، مئے کار دیم نہ رو۔ منا و سمجھائیں، ہرچی بکن تئی دل۔ لالا سمجھ، مئے ملکانی نان آئل اکانومی ءِ ضرورت ایں۔ ما چے بزنس ءَ اے سائیڈ ءَ مہ براں۔ وتی مشورہ ءَ وتی کرا یے کن۔ ترا اگر منی کار سنبھالگی نہ ایں، من وتی پورا بزنس ءَ دیاں عادل ءَ و من وت رواں کینیڈا ءَ۔ اوکے، اوکے لالا، تو زار مبو۔ منا بس یک ماہ مہلت دے، من وتی وانگ مکمل کناں، من پدا سنبھالاں تئی بزنس ءَ۔ ما سامرا ءِ سرا اسٹڈی کنگ ءَ اوں۔ چی گوشے، سامرا؟ ہو، زانا چیا؟ عجیبیں جاگہے۔ کپتا۔ برو۔ نرواں۔ برو۔ چات، تو آسا زیرا چات چتا چپ چاگرد۔ برو۔ چات ازی چات چتا چپ چاگرد۔ برو، سرا برو۔ برو۔ کپتا، چاتا، کپتا۔ کپتا، چاتا، کپتا۔ برو۔ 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 تو انگت ءَ کجا نشتگ ئے؟ ہاں، من کمو تئی تھیسز ءِ بارہ ءَ انفارمیشن مچ کنگ ءَ اوں۔ سامرا ءِ سرا۔ تو زانے سامرا ءِ بارہ ءَ؟ سامرا کہ دگہ چیزے ءَ بھی مشہور ایں۔ چی ءِ سرا مشہور ایں؟ جادو۔ انگت تک سامرا ءِ توکا جادو چلگ ایں۔ ما نہ من اے ہبران توکا حقیقتے ہست ایں۔ ہما جاگہ ءَ دخان ایں، آنگو آس ایں۔ پدا پدا برے رویں نگن وریں۔ ما بھی جادوگرانی بارہ باز اشکتا۔ پمیشکا ما لوٹاں سامرا رواں۔ آئی سرا انچیں ڈاکومنٹری بنائیناں کہ من درا اے ہبراں ثابت کناں کہ دروگاں و غلطاں۔ چنچو دیر ادا چہ سامرا؟ کم سے کم 2 ساعت ءِ راہ بی۔ 2 ساعت؟ ہاں۔ چی شما کجام گاڑی ءَ برا؟ فور ویل یا؟ فور ویل ءَ برا۔ تو کدی شتگ ئے سامرا؟ نہ، چی ضرورت ایں یار؟ وتی جانا عذاب ءِ توکا مان کناں۔ عذاب؟ ہو، آنگو جن، جادو، اے چیز باز ایں۔ یکے وتا دیر داری شتریں۔ ہمے وڑیں ہبر چی جن جادو والا، ہمیشہ کس نہ روت اودا۔ اودا کوہنیں قلعہ یے ہستے۔ ما لوٹاں آئی کلچر و آئی تاریخ ءَ میڈیا ءِ ذریعہ پورا دنیا توکا رسیناں۔ تو چیا وتی وقت ءُ پیسہ ضائع کنگ ءَ شاہد؟ بزنس ءِ نیمگ ءَ بیا، پیسہ کمائیں، زندگی ءِ مزہ ءَ بزی، چہ واسطہ وتی جان ءَ خطرہ ءِ توکا مان کنگ ءَ؟ ما لوٹاں باندا پوشی رواں سامرا ءَ۔ من ءَ یک اسسٹنٹ ءِ ضرورت ایں، ہما علاقہ ءِ بی، تاکہ منی ہیلپ کرت کن۔ باز مشکل ایں۔ کسے راضی بی سامرا ءَ روگ ءَ؟ مشکل ایں۔ Who works with Adil sir? السلام علیکم میڈم۔ مجھے عادل صاحب نے بھیجا ہے۔ اوکے، آئیے آپ۔ ما عادل ءِ طرف ءَ چہ اتکگاں۔ کار ءِ واسطہ۔ فی الحال مئے کرا جاب نیست ایں۔ تو وتی پیپر آؤں دا ایکا۔ ادا جاگہ فارغ بی، ما تئی واسطہ کال کنیں۔ من ءَ کار ءِ ضرورت ایں۔ من مجبور آں۔ تو کمو منی مجبوری ءَ بسمجھ۔ من انشاءاللہ ترا موقع نہ دیاں غلطی ءِ۔ پلیز۔ چل، تئی وقت بھی قیمتی، مئے وقت بھی قیمتی۔ So please. بزرتے نے لالا، مجبور آں۔ چوشیں بازینے کہ ہر روز انچیں مردم کاینتی۔ شریں لالا، منی چیزے ڈاکومنٹس ہم ایشاں لوٹے کوریئر کناں۔ ادا کوریئر سروس والے ہستے نزدیکا؟ ہاں، ادا دیما ہستے۔ تو چیا روئے؟ علاؤالدین ءَ روان دے۔ نہ، نہ، اے باز امپورٹنٹ ہے، منی ڈاکومنٹس ہم وت لوٹاں راہش دے۔ تو برو، اوکے؟ چی گریوگ ئے؟ فکر مکن، مگری۔ من اگہ اے کار نہ رست، باز مشکل بی۔ منی پت یک مصیبتے توکا، مزنیں مصیبتے۔ اللہ کسا چوش محتاج مکنا۔ چو مگو۔ ترا خیر بیتے، ما استوں نا۔ تو ایشی تو مگرے پلیز۔ تو کجا لوٹے روئے؟ برو من ترا ڈراپ کناں۔ ما ادا نہ نشتگاں۔ ما سامرا ئیگاں۔ کجا دے؟ سامرا۔ تو یک منٹ ویٹ کن۔ تو دے وتی ڈاکومنٹس آ۔ بیا۔ یک منٹ۔ بیا جلدی بیا۔ شر، شر۔ I'll call you back. ہو، من ترا یک ٹمپریری جاب ءِ سرا اے کنگا۔ منی برات یک ڈاکومنٹری بنائینگی۔ آئی ءِ تعلق شمئے علاقہ ءَ چی، تو شہ ہیلپ کت کنے۔ تو ادا ویٹ کن، من تئی لیٹر ٹائپ کنائیناں، اوکے؟ عادل چے کنگ ءَ ایشی ءِ کرا؟ اے مزنیں خطرناکیں جادوگرے۔ اللہ وت خیر بکنت۔ خیر شاہد، تئی دستا چے بیتہ؟ ہچ نہ، دوشی پرنٹے کشگا اتاں، شارٹ سرکٹ ءِ وجہ چہ دست سوت۔ تو کمو وتی خیال ءَ بکن۔ اگاں کارے است منا بگو۔ اوئی چیزے پیپر ءَ لوٹاں ٹائپ اش کناں۔ تو ٹائپنگ زانے؟ کمو کمو۔ اوکے کمو۔ شاہد یار، من اشکتا تئی دست ستکا؟ او بس انچو معمولی۔ چیزے کار مارے است، منا بگوش۔ او چیزے پیپر ءَ من لوٹاں ٹائپ اش کناں۔ بدے، من وت کناں۔ زاو شری من کایاں ترا ڈکٹیٹ کناں تو آؤ، بیا یار۔ ٹائپ کن۔ بیا شبزو۔ یک منٹ۔ ہاں، یس۔ مجھے عادل صاحب نے بھیجا۔ نبیل، ما پیری عادل دیتا سامرا ءَ گوں یک مردمے ءَ گوما، آ شریں مردمے نہ نا۔ آ جادو ءِ کارا سک ماہر نا۔ او اے نوکیں جنک کہ ادا کارے نا، آ بھی سامرا ءِ گنا۔ او شاید نوکیں فلمے بنائینگے، آ بھی سامرا ءَ بنائینگے۔ اے درو ہبرانی توکا یک رازے ہستیں۔ زی ریسٹ کا کمو۔ ہو، زکی بھی شاہد ءِ دست ستک شارٹ سرکٹ ءِ وجہ۔ عجیبیں اتفاقے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا، بیا شاہد، ما نے تئی نام ءَ گرگ ءَ اتیں۔ ہاں۔ تئی دست ستکا؟ او زکی یک کسانیں حادثہ بیت۔ اے کسانیں حادثہ نہ، نہ، اے دگہ معاملہ اے۔ تو پادا برے گونا۔ کجا ورگا ئے؟ یک مردمے ہستیں عالمے۔ آ قرآن ءِ حافظ نا، زانت چشیں جادو مادوانی پروشگا۔ احمد بھائی، جادو مادو نیست انت تو۔ جادو بر حق تو پادا۔ أشهد أن محمدا رسول الله. إحساسك في محله. هذا الشاب فيه مس، والحمد لله لحقت عليه وجبته في وقت مناسب. من ترا گوں منی اندازہ صحیح ہے نا کہ ترا جادو کتگ؟ گوشے، اناں، اناں، منا جادو نہ کتگ، جادو نیست۔ شریں، ما ترا شریں ٹیمے آورت۔ کمو دیر بکتیں مصیبتے بیتگ گیشتر۔ تعال يا شاب. برو اودا بنند۔ أنا بسقيك ماي. كلام الله أكبر من كل شيء. وأنا بقرأ لك في الماي هذا، وإن شاء الله راح تتحسن الأمور. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ هذا شربه. وهذا تعطيه إياه يشربه، ويكون على طهارة دائما. وشربه كل يوم، وإن شاء الله الأمور راح تتحسن. اے کئے منی درائیں واریا خراب کنگی کئے؟ اے ضرور برائیں عالمے۔ اے ضرور برائیں عالمے۔ اے کئے؟ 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 باز ضروری ایں کہ نبیل و شاہد ءِ سرا نظر ایر کنگ ضروری ایں۔ و تو شاہد ءِ ہمبراہ بہ بئے۔ ساہگ ءِ پیما ایشی ءَ دیم مدے۔ گڑا اے اضافی کار بی۔ تو نہ لوٹے منیجر بئے؟ من ایشی سرا فکر کنیں۔ تئی سیلری ءَ ما گیش کناں۔ انو گڑا ایشی سرا فکر کنگ لوٹی۔ تو چالاک ئے، تو چالاکانی استاد ئے۔ گڑا چہ باندا وتی کارا شروع بکن۔ باندا پرچے؟ مرچی شاہد مسقط ءَ روگا ایں۔ او من وتا آئی ءَ گوں ہمراہ کنیں۔ چوں؟ اے منی کار ایں، تو پکر مکن۔ شے مرید، من اسکرپٹ ءَ راہ دیگ ءَ آں۔ آئی گونا کمنٹری ءَ بی۔ تو کمنٹری و نریشن ءَ جلدی بکنائین، منا راہ دے۔ ما پوشی روگ ءَ آں سامرہ ءَ۔ او اے رپورٹ جادو جنانی بارہ ءَ۔ اوکے، ہاں۔ بائے۔ تو سامرہ ءَ روگ ئے؟ او۔ چی واسطہ؟ سامرہ ءِ سرا منی ریسرچ ایں۔ چونیں ریسرچ؟ ما اشکتہ سامرہ ءِ تہا جادوگر باز استے، جادو کن انت، جناں وتی قابو ءَ کناں۔ اے ہبر راستے؟ ہاں۔ تو چو زانئے؟ ما سامرہ ءَ نشتگاں۔ او ما چوشیں مردم زاناں کہ جادو کن انت۔ مرچی منا احمد بھی یک عالمے کرا بو۔ گوشی تئی سرا بھی جادو اش کرتا۔ پمیشا تئی گونا چو بیگا انت، تئی دست ستک۔ واقعی؟ راستی ہبر۔ بلکیں یکے ترا جادو کتا۔ منا دمے کو، دم جتگیں آپے دا۔ گوشی، ایشی چہ تئی سرا جادو اثر نہ کنت۔ واقعی؟ اللہ ءِ کلام ءَ باز طاقت مان۔ ترا یک ہبرے بگوشاں؟ ہو، بگو۔ تو مرو سامرہ ءَ۔ چیا؟ ما ترساں یکے بلکہ ترا یک چیزے کن۔ نی من رواں۔ من لازم انی رواں۔ Muscat, the capital city of the Sultanate of Oman, has an ancient history. Oman is amongst those countries of the world that are developing rapidly. Beautiful roads, buildings, shopping malls, recreational centers have all been constructed in a very modern manner. Here, immigrants from Bangladesh, India, Pakistan, and many other countries are striving day and night for the development of Oman. Forgetting the conflicts, here all these people are together in covering the grounds towards the development of this country and also sending money back home to their families. Today, the need is to promote no-oil economy in Oman and reduce the dependence of economy on hydrocarbons. In future, the economy of this country can be improved manyfold through tourism. Therefore, the introduction of this country in the world, especially the capital city of Muscat, using media as a tool is the most imperative and the national need of this time. من وتی بارا بگو۔ اے دنیا منی کس نیست، بس ناکو ایں۔ تئی مات؟ مات مرتہ۔ تئی پت؟ پت؟ پت زندگی لیکن نزاناں۔ تو کئی گونا نشتگ ئے؟ ناکو ءَ۔ تئی ناکو چی کنت؟ ناکو؟ منی ناکو شریں مردمے نہ ایں۔ تو چیا نشتگ ئے ناکو ءِ گوما؟ کجا برواں؟ من اتواناں ٹپ چہ ناکو ءَ۔ من ہر جاگہ رواں من درگیجی۔ ہر جاگہ رواں من گندی۔ بلکہ انی بھی مارا گندگ ءَ ایں۔ او من جان بھی۔ تو یک شریں بچکے چا، آئی گونا سیر کن، آ تئی حفاظت ءَ کنت۔ کئے سیر کن منی گوما؟ درو چہ منی ناکو ءَ ترساں۔ کجا نشتہ تئی ناکو؟ سامرا۔ سامرا؟ شریں، من لوٹاں تئی ناکو ءَ ملاں، آرا سمجھائیناں، گوشاں تئی گونا ظلم مکن۔ چی؟ تو منی ناکو ءَ نہ زان ئے۔ اناں۔ آ بلکہ ترا بھی یک چیزے کن۔ منا چیزے کن؟ من لوٹاں ملنی۔ اناں۔ تو مرو۔ چیا؟ بس۔ تو شریں مردمے ئے۔ من نہ لوٹاں تو بروئے اودا۔ شاہد، تو ادا نشتہ ئے؟ ادا چون ہر جاگہ اوشتگ شر نہ ایں۔ برا۔ چون لگی ترا جاگہ؟ باز وشیں جاگہ۔ چیزیں تو نہیں چھوڑ رکھے؟ ادھر ہر جگہ چیزیں، وہ ایریا صحیح نہیں ہے نا؟ انی چارج ختم بیگی۔ شاہد تو؟ چا؟ ہاں۔ من چیزے ایف پی سی میل کنگی۔ منی کمرے توکا پاور پلگ خراب ہے۔ ما ادا لوٹا کمو کار کناں۔ بیا، ما ودا وپسی، بیا، بیا۔ نہ، نہ، بیا منی کار باز ہے۔ تو برو منی بسترا وپس، ما ودا کار کنی، پدا ودا وپسی۔ اوکے، شر۔ Okay. Okay, good night. بچاؤ، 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 شاہد کو مار ڈال رہا ہے۔ بچاؤ یار، بچاؤ، کوئی ہے، بچاؤ۔ شاہد کو مار ڈال رہا ہے۔ ارے، بچاؤ، بچاؤ، ارے، کوئی ہے، بچاؤ، بچاؤ، شاہد کو مار ڈال رہا ہے۔ بیا، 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 چلا۔ بچاؤ، شاہد کو مار ڈال رہا ہے۔ ارے، کیا ہوا؟ کیا ہوا یہ؟ سامر، سامر، سامر بھائی۔ شما بوشت، مری ڈاکٹر کاری، اوکے؟ What happened to him? I don't know, doctor. Please check. Okay. اس کا بلڈ لے کے لیب میں رکھے، ٹیسٹ کرنا چاہیے۔ So I need some time to examine. ٹھیک ہو جائیں گے نا doctor? I don't understand what is happened actually. Okay, doctor صاحب، please. So just give me some time. Let me try to help you out. No problem. Right? You can take your time. Right. سر، سامر کا فادر آیا ہے آپ سے ملنے کے لیے۔ سامر ءِ پت؟ اس کو اندر بلاؤ۔ من چک شما کشت۔ من چک شما کشت۔ من چک کشت۔ من چک کشت۔ چی خیر ہے؟ من چک کشت۔ ناکو، تو فکر مکن، تی چکا ہوش کیت ہیں۔ تو چی بکن؟ تو بزی، اے کمو پیسہ آں۔ بلے ہاں، کسا بلے خبر نبی، پولیس بی۔ و مایا تی چک کتا، آیا ما وت چاراں۔ ناکو انی تو برو۔ اگر ترا دگہ پیسہ ضرورت ہے، گڑا من اطلاع بکن۔ تو شر نکو۔ امو، تو شر نکو۔ ہلو، کجا ئے تو؟ سوبی نے ترا پٹگا اوں۔ ما بس کمو پستگا بیتگا یک چیزے ءَ۔ ما لوٹاں تئی گوما ملاں۔ شریں، ما روگا ہاسپٹل ءَ، تو بیا ہمودا، ہمودا ملاں۔ اناں، اسپتال ءَ اناں۔ بیا دریا ءَ، ہمے جاگہ کہ پیسرا ما ملتگی۔ خیر کہ آواز چو شر نہ، تئی طبیعت تو شر ہے نا؟ بس ما لوٹاں تئی گوما ملاں، ضروری انی۔ بس ما تئی انتظار کناں ہمودا دریا کرا۔ کجا روگے؟ روگا دریا سنگت کرا۔ ہاں، شر، شر۔ لیکن چیانگو ڈائریکٹ آفس ءَ بیا، گوں رویں شام کنیں۔ شر، شر۔ اوکے؟ او ہاں، گوشاں، خیال ءِ سرا گاڑی تاچا۔ ما چے بکناں؟ پت ءِ واسطہ ما ہر چیز کناں۔ منی پت ءِ واسطہ من درا چیز کنگی۔ چیا جنک انچو تئی واسطہ اہم ایں؟ نزاناں۔ بلکہ جنک ءِ گونا منا محبت ایں۔ 5 سال یورپ ءَ بوتاں، چشیں محبت منا کدی نہ بوتہ پیسرا۔ من وت حیران اوں، چی بئیگ ءَ منی گوما؟ بلکہ منی سرا جادوئی کرتہ۔ فضول گپ سوچگ ءَ۔ جادو؟ اے درا دروگاں، کسہانی توکا اشکتگاں۔ انی حقیقت دیما ایں۔ منی سرا وفا جادو کرتہ۔ واقعی محبت یک جادوے۔ یا۔ جادو محبت۔ شاہد جان خطرے توکا ایں۔ آرام سرا، آرام سرا۔ کئی جان خطرے توکا ایں؟ شاہد، آ جنک شاہد ءَ کشت ئے۔ جنک شاہد ءَ کشت؟ آئی ناکو ءَ را داتا شاہد ءِ کشگ ءِ واسطہ۔ کجام ناکو، کجام جنک؟ اے وقت سوال جست کنگ ءِ نہ ایں، شاہد کجا ایں نا؟ شاہد ءَ گورو دریا ءَ۔ اگاں جنک ءَ شاہد رس، شاہد ءَ کشت ئے۔ تو چے گوشگ ئے؟ من ہچ نہ سمجھگا ترا۔ تو پادا، پادا برے۔ ما ہما بدنصیبیں جنک آں کہ ہما شخص ءَ ما لوٹاں، مرچی ہمائی ءِ کشگ ءَ اتکگ آں۔ شاہد، بلکیں من ہچبر ترا نتواناں گوشاں کہ من ترا چنچو لوٹاں، باز لوٹاں، ترا باز لوٹاں۔ تو ادا نشتگ ئے؟ تو گریوگ ئے؟ مرچی بھی منی کرا ہما وڑیں رومال استیں کہ من ترا پیسرا داں۔ نہ تئی واستا یک درزنے رومال ایر کنگی۔ تو چے گریوگ ئے؟ مات ءَ را نگو منی پت غائب ایں۔ مرچی من ءَ پت ملتہ۔ تو اے خوشی ءِ ہبرے، تو گڑا چیا گریوگ ئے؟ یک خوشی ءِ ملگ ءَ، دومی خوشی روگ ءَ۔ روگ ءَ؟ ہبر چی ایں؟ من ءَ صاف صاف بگو۔ منی پت منی ناکو ءِ قید بوتہ۔ منی ناکو ءَ یک شرطے کتہ۔ اگاں پت ءَ لوٹ ئے، لازم یک مردمے ءَ بکشاں۔ یک مردمے ءَ بکشاں۔ تو مترس، من تئی گوما آں۔ تو؟ ہو من۔ تو چیا منی مدد ءَ کن ئے؟ یک گبرے گوشاں، من ترا باز لوٹاں، ترا باز دوست داراں۔ سیر کن ئے منی گوما؟ چی بیت؟ من راست گوشگ ءَ آں۔ شاہد، تو باز شریں مردمے ئے، بلے من مرچی اتکگ ادا تئی قتل ءِ واستہ۔ منی قتل ءِ واستہ؟ من ءَ معاف کن شاہد۔ وفا، اوشت۔ وفا؟ ما کجا آں؟ تو اسپتال ءَ ئے۔ تو کدیگی نہ بے ہوش ات ئے۔ شاہد، تو شر ءُ سلامت ئے؟ ہاں، من شر اوں۔ ما شمارا پریشان کو۔ مارا تئی جان ءِ فکر ایں۔ شر ایں، تو شاہد ءَ چو اصل لوٹ ئے کش ئے؟ لالا، اے وقت سوال جست کنگ ءِ نہ ایں۔ تو بلے شر بی پدا جستی کن۔ شر ایں۔ تو جنک ءِ خیال ءَ دار، من ڈن ءَ روگ ءَ آں۔ شر ایں۔ منی ناکو یک بلاہیں جادوگرے۔ جادو ءِ کاراں کن۔ منی پت ءَ اے چیز وش نہ بیتہ۔ چنچو ہبرے کتہ، نصیحتے داتہ۔ یک روچے منی پت ءَ گوشتہ، اگاں تو اے کاراں کنے، لوگا چہ دراں۔ بلے بجائے کہ آ در بئے، منی پتی زرتی یک جاگہے ءَ قیدی کو۔ او منا وتی کارانی توکا استعمالی کو۔ یک روچے عادل اتک منی ناکو ءِ کرا۔ برو۔ برو۔ بگوش، تئی مسئلہ چی؟ ما لوٹگاں یک نوجوان وتی راہ چکا چہ دیر کناں۔ اے کارا تو وت توان کنے۔ اے زہریلی چاکوے، ایشی اگہ فیل ءَ جنے، 5 منٹ ءَ بعد فیل ہم مری۔ اور اے چاکو ءِ زہریلی ثبوت بھی کدی نہ ملی۔ اے کار وتا تو کنئے، گڑا تو باند یکے منی سرا شک کنت۔ شر۔ ما تئی واسطہ یک جنکے راہ دیاں، تو آ جنکا وتی کرا کارا بہ نادین۔ زی منی کارتے، جنک ءَ راہ دے۔ بلے ہاں، اے راز بھی منی و تئی توکا۔ منی ناکو ءَ گوں من یک کارے ٹی۔ او آ کار ءِ واسطہ ناکو ءَ منا گوشت کہ من بیایاں تئی گوما بہ ملاں او ترا منی سرا بھروسہ بہ بی کہ من تئی دوست آں۔ ما چوشیں دگہ کار نہ کناں۔ منا منی پت ءِ کرا راہ دے۔ اے تئی آخری کارے۔ تو اے کار ءَ بکن، من ترا آزات کناں۔ ہرچ وقت تو ہمے ہبراں گوش ئے۔ بس! ترا گوشاں بس۔ بزی! اے کارتا بزیر۔ برو ہمے ادریس ءِ سرا۔ آنگو تو گندے یک شخصے۔ ما لوٹاں تو اے شخص ءِ درائیں معلومات منی واسطہ کارے۔ ہاں، آ شخص ءِ یک چیزے بیار پہ منا۔ ساعتے بی یا مندرکے یا رومالے۔ اشکتے؟ شر۔ ما کوشش کناں۔ ہما روچ کہ من ترا ملتاں، تو من ءَ باز شر لگت ئے۔ من نہ لوٹ ترا نقصان بدیاں، لیکن ناکو ءَ من ءَ مجبور کت۔ من ءَ گوشت، اگہ تو اے کارا نہ کن ئے، من ترا یک معذور مردمے ءِ گوما سیر دیاں۔ من ترستاں، ہمشکا من راضی بیتاں۔ تو سیر کتا؟ اناں۔ چیا؟ زر نیستی۔ اگاں من ترا سیر دا؟ کئی گونا؟ وفا ءَ۔ اے سیر نہ کا منی گونا۔ اگہ من گوشانی سیر کنتی۔ ما مراں، لیکن ایشی گوما سیر نہ کناں۔ اگہ کئی گوما سیر کنے؟ گوں ہمایا کہ زکی تو دریا کنارہ گونی بیتگے؟ تو غلط سمجھتگے۔ شری، گڑا تو منی غلط فہمی ءَ دیر کن۔ آ باندا پیداکی سمرہ ءَ روتیں کلات ءِ چارگ ءَ۔ ضرور روتیں برزیں جاگہے۔ تو بیا چہ پشت ءَ آئی ءَ دھکا دے۔ تو ہرچ کارے گوشتہ من کتہ، لیکن من تواناں یکے کشاں۔ شریں، تئی پت باندا پیداکی۔ من گوشانی، تو یکے گونا تتکگ ئے۔ منی پت، کجے منی پت؟ کدی کہ خدائے واسطہ، بلے یک بر بس من وتی پت ءَ چاراں۔ تو اے کارا منی بکن۔ من ترا ملائیناں گوں تئی پتا۔ وتی واسطہ نہ، وتی پت ءِ واسطہ۔ ما ہرچ ٹیم ءَ تئی پشتا بیتگاں۔ لوٹاں ترا نقصان بدیاں، ترا ہر چیزے بکناں، ترا بکشاں۔ یک روچے تو خطرناکیں جاگہے اوشتاتگ ات ئے۔ ما اتکاں لوٹاں ترا دھکا دیاں، لیکن رندا ما وتی ارادہ بدل کو۔ منا مجن۔ ما باز کوشش کو کہ آئی ءَ برزا چہ دور دیاں، بلے منی گوما نہ بیت۔ خدا ءِ واسطہ منا معاف بکن۔ وتی کار رندا چاراں۔ ہنی مرواں ہما کار کناں کہ تو پورا نہ کت۔ ناکو وتی کارا ناکام بوت و عادل اتک آئی کرا۔ آئی بے عزتی کو، گوشتی تو وتی کارا ناکام بیتے۔ تو کہ گوشے تو یک سمجھداریں مردمے ئے، کامیابیں مردمے ئے۔ او پیسر زیر ئے، پیسر کار ئے۔ او غلطی بھی نہ کنے۔ اچھی طرح کشگی، آ کل عام ترگ ئے۔ و تو غلطی سے منی مردم کشتا؟ تئی وجہ مرچی ما انچیں مردمے دیما بے عزت بیگایاں کہ آئی حیثیت منی دیما یک کرمے۔ تو چی بکواس کنگ ئے؟ ما یک کرمے آں؟ پادا۔ نتوان پاد کایا۔ خبر کن۔ نتوان خبر کنیا۔ دیتے؟ ما ترا یک کسانیں کرمی پیما کو۔ دیتے منی طاقت، دیتے منی قوت۔ بچے کئے اتکا۔ اے تئی پتے۔ ابا، ابا۔ اگہ تو لوٹ وتی پتا زندگ گندے، گڈا ترا یک کارے منی کنگی۔ چونیں کارے؟ بزی، اے زہر والا چاقو اے۔ ما لوٹاں تو اے چاقو ءَ آئی ءِ سینگ ءَ مان کنے۔ چشیں کار منی گوما نہ بی۔ گڈا تئی پت ہم نہ بی۔ ما ہما بدنصیبیں جنک آں کہ ہما شخص ءَ ما لوٹاں، مرچی ہمائی ءِ کشگ ءَ اتکگاں۔ ما چے بکناں؟ پت ءِ واستہ ما ہر چیز کناں۔ شما شر نہ کنگ، شما شر نہ کنگ۔ من ءَ اے امید نہ بیت تئی سرا۔ تو منا بگوشتیناں شاہدہ روان بدے۔ من شاہد پدا روان داتگا، شاہد ءِ جان ءِ خاطرا۔ منا معاف بکن برات، پیسہ ءِ لالچ ءَ منا کور کت۔ تئی براتاں وتا کشان یک جادوگرے ءِ دستا۔ ما باز شرمندہ ایں۔ تئی شرمندگی انی ہچ کارا نہ کیتی۔ باندا بیا وتی حسابا بکن و منی و تئی شراکت ختم۔ تو گپا اشکن۔ گپانی بل وتی کرا۔ شکر بکن اے کیس ما پولیس ءَ نہ دات۔ انچیں سزا ترا داتگ نا تو زندگی بھر یات کتگا۔ باندا بیا وتی حسابا بکن اینڈ گیٹ لاسٹ۔ بیا شاہد۔ تو سہی ئے، تو ہرچی کنگی ترا بکن۔ و ما بھی فی الحال وتی کینیڈا روگا کینسل کناں۔ ہمدا من تو ملک ءِ توکا انشاءاللہ یک بزنسے کنی پہ ملک ءِ خاطرا۔ انشاءاللہ۔ ہو، ما بھی زانگا ترا کجا سیر کنگی۔ فکر مکن، ہر جاگہ ترا سیر کنگی، ہمانگو تئی سیر بیتی۔ You're great, لالا۔ منی بھی نامی عادل، من انچی آسی آں، اگاں بازار ءَ کپتاں، نہ زاناں ہشک، ولا زاناں تر۔ کدی کدی من ءَ لگی کہ ما چنچو خوش نصیب یاں۔ واقعی ما خوش نصیب یاں کہ من ءَ شاہد ءِ پیمیں یک انسانے رستہ۔ منی شریک سفر ءَ۔ من ءَ چنچو خیال ءَ کن، من ءَ چنچو لوٹی۔ تو ادا نشتہ چی فکر ئے؟ ما ہمے فکر ءَ آں کہ تو چون یک شریں انسانے ئے۔ ہاو، ما ہستوں، باور کن، باز شریں مردمے آں۔ بلے تو چیا منی گوما سیر کت؟ ترا منا چہ شرتریں جنک رستگ اتاں۔ محبت یک سوالے نہ، محبت وت یک جوابے۔ تو منا پہ دل لوٹ ئے؟ باز۔ ترا یاد اے یک برے تو منی کرا آتئے، تو اشتہ شاید جادو است۔ محبت بھی انچش اے۔ ہر کسے گونا بھی سمجھ ءِ سرا یک جادو پیما چو لگت۔ محبت یک جادوے؟ ہاو، محبت یک جادوے۔ انچ زہریں کتا تئی نگاہاں منا، گار کرتا گوشے مہر راہ منا۔ انچ زہریں کتا تئی نگاہاں منا گار کرتا، گوشے مہر راہ منا۔ ہچ نزاناں چیا اے وڑا بوتگا، ہچ نزاناں چیا اے وڑا بوتگا، جوزگانی پدا من چیا، من چیا کپتگاں۔ چون سحرے کتا تو منا سائے کپ، انچ سحرے کتا تئی نگاہاں منا گار کرتا، گوشے مہر راہ۔